नाज़रीन किराम, पहले आप सूरतुल मुल्क की तिलावत समाप्त कर लें, फिर सूरह मुल्क की तिलावत के क्या फायदे हैं वो आप तिलावत के बाद समाप्त करेंगे। सूरतुल मुल्क मक्किय्यतुन, पारा 29। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। तबारकल्लज़ी बियदिहिल मुल्कु व हुवा अला कुल्लि शैइन क़दीर। अल्लज़ी खलक़ल मौत वल हयात लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला वहुवल अज़ीज़ुल गफ़ूर। अल्लज़ी खलक़ सबअ समावातिन तिबाक़ा मा तरा फ़ी ख़ल्क़िर रहमानि मिन तफ़ावुत फ़र्जि'il बसरा हल तरा मिन फ़ुतूर। ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين واعتدنا لهم عذاب السعير. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير. إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير. قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير. وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير. فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير. إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير. وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور. ألا يعلم من خلق وهو اللطيف الخبير. هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور. أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاسبا فستعلمون كيف نذير. ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير. أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور. أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور. أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم.
قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذراكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين. فضائل سورة الملک. حضور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قرآن میں 30 آیت کی ایک سورت ہے، جو مسلمان اس سورت کی تلاوت کرے گا اس کے لیے خدا کے حضور اتنی شفاعت کرے گی کہ اس کی بخشش ہو جائے گی. اور سورت الملک ہے. تبارک الذی بیدہ الملک. ترمذی جلد 2 صفحہ نمبر 113. سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو اس سورت کو ہر رات پڑھا کرے گا اللہ تعالیٰ اس کو عذاب قبر سے بچائے گا، اور جنہیں پڑھنا نہ آتا ہو وہ کم از کم روزانہ اس سورت کو سن لیا کریں. سرکار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہر رات کو سوتے وقت سورہ تبارک الذی پڑھ کر سوتے. امام نسائی حضرت ابن مسعود سے نقل کرتے ہیں کہ یہی سورت ہر عذاب کو روکنے والی ہے جو عذاب قبر سے نجات دلائے گی. ابن عباس رضی اللہ عنہما کہتے ہیں کہ ایک صحابی نے نادانستہ ایک قبر پر خیمہ کھڑا کر لیا. اچانک صحابی نے سنا کہ زمین کے اندر کوئی شخص سورہ ملک سورہ تبارک الذی پڑھ رہا ہے. جب اس نے سورت ختم کر لی تو صحابی نے حضور کی خدمت میں حاضر ہو کر واقعہ بیان کیا. حضور نے فرمایا یہ سورت الملک گناہوں سے روکنے والی ہے اور پڑھنے والے کو عذاب الہی سے نجات دیتی ہے. ترمذی جلد 2 صفحہ نمبر 112. اس سے معلوم ہوا کہ اولیاء اللہ اور صحابہ کرام قبروں میں زندہ ہیں، قرآن کی تلاوت اور عبادت الہی میں مشغول رہتے ہیں. تو انبیاء علیہ السلام کی حیات بدرجہ اتم ہے. طاؤس راوی حدیث بیان فرماتے ہیں کہ سورۃ الملک اور سورہ الف لام میم تنزیل الکتاب کو قرآن کی دوسری سورتوں پر 60 نیکیوں کی عظمت دی جائے گی. حاکم حضرت عباس سے حدیث نقل کرتے ہیں، فرماتے ہیں حضور محمد صلی اللہ علیہ وسلم میں یہ بات پسند کرتا ہوں کہ ہر مسلمان کے دل میں تبارک الذی ہو. ویڈیو پسند آئے تو لائک شیئر کامنٹ اور یوٹیوب رضوی چینل لوہردگا کو سبسکرائب کرنا نہ بھولیں. دعاؤں کا طالب محمد اشرف اللہ رضوی لوہردگاوی.